بلدیاتی الیکشن میں ترقی دوست اور ترقی دشمن قوتوں کے مابین مقابلہ ہوگا۔ ہم کارکردگی کی بنیاد پر عوام سے ووٹ مانگیں گے۔ 29 مئی کا سورج عوامی پینل کے امیدواروں کی کامیابی کا نوید لے کر طلوع ہوگا۔ ان خیالات کا اظہار بیپ پارٹی کے مرکزی رہنما اور سابق نگران صوبائی وزیر میر نوید کلمتی نے گوادر پریس کلب میں منعقدہ پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کیا۔ اس موقع پر بلدیاتی الیکشن میں نامزد عوامی پینل کے امیدواران بھی موجود تھے۔ پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے ان کا کہنا تھا کہ ہر الیکشن میں لوگ انتخابات سے قبل عوام کے پاس آ کر انہیں ترقی کے منصوبوں کی نوید سنا کر انہیں سبز باغ دکھاتے ہیں۔ او مئے استیں، اشیا تو تحریک اگاں گوشے، گڑا مئے اے تحریک ءَ کہ یک پولیٹیکل سیاسی حوالہ ءَ ما مرچی ادا پارلیمانی سیاست ءِ حوالہ ءَ ابتدا کنگاں گوادر ڈسٹرکٹ ءَ، اے ترقی دو تحریک۔ او ہمے کہ 3، 3.5 سال ءِ گورنمنٹ مئے کہ جام کمال ءِ بوتا، آئی ءِ توکا ایشی ءِ یک گونڈیں جھلکے مئے استیں پروگرام ءَ شما دیستا۔ ادے طریقہ کار، ادے سیاستدانانی ایش انت کہ ادے سیاستدان الیکشن کہ بی آ کاہاں، مزن مزنیں گپ جناں، مزن مزنیں وعدہ کناں، الیکشن کہ کٹی پدا گندگ نہ باں۔ ما بلے ایشی ءِ الٹ کار کتا۔ ما ادا استیں اسپتال داتا، ہر تحصیل ءَ اسپتال داتا، پسنی ءَ دو اسپتال استے کنائینتا۔ ادا ہر تحصیل ءَ بوائز گرلز کالج ءِ بندوبست کتا۔ ادا استیں آپ ءِ معاملہ گوادر ءِ 2، 2.5 ارب ءِ استیں پروگرامے استے شروع کتا۔ مرچی است شادی کوراں چی استے گوادر ءَ را کنیکٹ کتا۔ پسنی ءِ آپ ءِ مسئلہ استے حل کتا۔ ادا شمئے پریس کلب ءِ بلڈنگ ءِ بندوبست بھی استے ما کتا۔ ہمے پیما آرٹسٹانی واسطہ اے پی ایس ڈی پی ءَ یک آرٹ کونسل یے ہوں پسنی ءَ 2.5 کروڑ ءِ بندوبست بوتا۔ نشئی مردمانی واسطہ دو استے پی ایس ڈی پی ءَ، دو پی ایس ڈی پی ءِ توکا یکے استے پسنی ءَ، یکے استے گوادر ءَ۔ ری ہیبلیٹیشن سینٹر ءِ استے منظوری ما استے کنائینتا، بلے آ دگہ گپے کہ ادا استے جام صاحب ءِ گورنمنٹاں چہ رند اے پیسہ دارگ بوتگاں۔ ما اے سمجھی کہ اے بلدیاتی الیکشن دو اسکول آف تھاٹ ءِ استے مقابلہ انت۔ یکے استے ترقی دشمن ءَ، آ استے ادا 30، 35 سال ءِ اقتدار ءَ اے وڑیں باز بلدیاتی الیکشن آہاں گوازینتا۔ ادا استیں باز رندا استیں آ ایم پی اے جوڑ بوتگا، ایم این اے ہوں وتی آورتگش۔ او ادا استیں ڈسٹرکٹ چیئرمینی بھی آہانی کرا استے بوتا۔ بلے آہانی کارکردگی ایش ایں کہ مرچی سی پیک ڈسٹرکٹ کہ پورے دنیا ءِ چم ءَ سکا، اے سی پیک ڈسٹرکٹ ءِ مردم محرومی ءِ شکاراں۔ او ما کہ ادا اتکگیں بیسک انفراسٹرکچر کہ ادا بایدیں چکانی وانگ ءِ واسطہ کالج بہ بی، ادا مردمانی علاج ءِ واسطہ اسپتال بہ بی، ادا روڈ بہ باں، اسپورٹس مینانی واسطہ ہر جاگہ پارک بایدیں بہ بی۔ او ما کتا 32 کروڑ روپیے گوادر ءَ یک کارے چلگائیں نیو ٹاؤن ءَ۔ او آ استے انٹرنیشنل استے اسٹیڈیم بنگا ہاں اودا اسپورٹس کمپلیکس ءِ۔ نیو ٹاؤن ءِ جند ہمے مردماں کہ ایشی کنسلٹنسی گونے، ایشی زمین استے یکیں پلاٹ ءَ را چار چار رندا بہا کتا، بلے بے اودا روڈ نہ بنائینتا۔ اے اودے روڈ، اودے پارک، اودے آپ ءِ مسئلہ بھی مئے حکومت ءَ حل کتا۔ او ہمے پیما سنگار ءَ مرچی برو بچار، اودا ہوں پارک بنتگا۔ ٹورزم ءِ حوالہ ءَ ہر تحصیل ءَ، ہر تحصیل ءَ، پسنی ءَ، اورماڑہ ءَ، گوادر ءَ، او آ گوادر ءِ علاوہ جیونی ءَ ریزورٹس و پارک ءِ منظوری بوتا، کار چلگا بوتا، انو داشتگش۔ ہمے پیما اے کہ مئے کوسٹل ہائی وے، کوسٹل ہائی وے، بی سی ڈی اے، شما پی ایس ڈی پی ءَ چست بکنے، بی سی ڈی اے توکا استیں ہر جاگہ ریسٹ ایریاز، نو ریسٹ ایریاز کوسٹل ایریا کہ اودا پٹرول پمپ بہ بی، دکان بہ بی، نانے جاگہ بہ بی، ہوٹل بہ بی، گورنمنٹ وت بنائینی و پرائیویٹ سیکٹر ءَ داں۔ آہانی کار تنیا شروع نہ بوتا۔ مرچی احسن اقبال و چیف سیکرٹری ءَ مئے ملاقات بوتا۔ آہاں گو کہ ما ٹینڈر فلوٹ کتگاں، مردم آہگا نہیں، ما گو اشیا جلد از جلد بکنیں۔ ہمے پیما مئے ہستیں مستریں کوشش ہمیش انت کہ فشری سیکٹر دیما برو۔ فشریز ءَ را یک انچیں سیکٹرے کہ اشیا چہ مئے ملک ءِ معاشیت بھی شر بی و ادے عام مردمانی زندگی بھی خوشحال بی۔ و 1 ارب روپے پی ایس ڈی پی ءَ مردمانی انجنانی واسطہ ماہیگیرانی مانے۔ شما پی ایس ڈی پی ءِ توکا بروئے فشری سیکٹر ءَ، اودا 1 ارب روپے گوستگیں سال ءَ جام کمال ءِ حکومت ءَ ما استے گوادر ڈسٹرکٹ و کوسٹل ایریا ءِ واسطہ 1 ارب روپے مان کتا کہ آ انجن آئی گرگ بہ بی۔ بلے آ استے تنیا ای حکومت ءَ داشتگاں۔ و دگہ گوادر ءِ واسطہ بلدیاتی حوالہ ءَ مستریں کار کہ ما کتا بوتا، آ اے بوتا کہ گوادر as a special case metropolitan کنائینتا و پسنی ءَ را یک کارپوریشنے کتا۔ ما سمجھاں کہ گوادر استیں دیما دنیا ءِ یک مزنیں بزنس ہب بہ بی، لہذا ایشی ءَ میٹروپولیٹن بکناں۔ و اے استیں صوبائی حکومت ءَ کتا، کابینہ چہ منظوری بوتا، گوہرام ایشی ءِ وزیر بوتا، و انو استیں پدا آ انڈو کتا کارانا و انو اے الیکشن بوگا ایں و آ دارگ بوتا۔ ہمے پیما پسنی ءَ میونسپل کارپوریشن کنائینتا۔ نو ادا اے ڈسٹرکٹ ءَ مرچی من شما صحافیاں چہ سوال کئی، شما اے ڈسٹرکٹ ءِ توکا چوشیں جاگہے زانے کہ اودا ما ہچ کار نہ کتا، چوشیں تحصیل یا چوشیں یو سی؟ تو استے جیونی ءَ برو، تو استے گنز ءَ برو، تو پشوکان ءَ برو، تو پانوان ءَ برو، تو سائیجی ءَ برو، تو استے پلیری ءَ برو، تو گوادر ءِ جند ءَ برو۔ اے گوادر ءِ ماسٹر پلان 20 سال ءَ نہ بنتا، 3.5 سال ءَ ما بنائینتا۔ گوادر ءِ ماہیگیرانی استیں ہمے کہ اے گزرگاہ بوتگاں۔ اکسا اشتہ چائنیز ءِ نقشہ ایں چینج نہ بی، 10 سال ساری بنتے نقشہ چینج بوتا، گزرگاہ پچ کنائینتگا ماہیگیرانی۔ اے استیں مئے حکومت ءَ کتا۔ اے پیمیں کرکٹ گراؤنڈ کہ انٹرنیشنل لیول ءِ گی، آئی ءَ بھی آپ ہما گٹر ءِ آپ ءَ را وش کنائینت، وش کتا و آئی ءَ آپ ءِ بندوبست کتا، کرکٹ گراؤنڈ بنائینتا۔ مردماں پدا گوشتا مارا گراؤنڈ ءِ ضرورت نہیں، او اے کرکٹ گراؤنڈ فوجیانی واسطہ بنائینتا۔ مرچی فٹبال گراؤنڈ میر غوث بخش بزنجو گراؤنڈ ءَ کئے لیب کنگا ایں؟ مرچی میر غوث بخش بزنجو گراؤنڈ بھی مئے حکومت ءَ بنائینتا، ما بنائینتا۔ ادے جی ڈی اے پارک بہ باں، ادا استے سنگارے پارک بہ باں، او ادا یوتھ ءِ واسطہ بچک و جنکانی ہاسٹل بنائینتا، بلڈنگ تیار ءَ، رنگ پش کپتا، زر دارگ بوتگاں۔ اے درائیں کاراں اے تنا ما ادے پسنی ءَ اگاں تو بروئے بچارے، پسنی ءَ ہوں ارباں روپئی ءِ کار پسنی تحصیل ءَ بوتگاں۔ ما ادا ٹرانس داتا، مختلف مختلف دیہاتاں بجلی داتا، ما ادا استے روڈ داتا۔ کلانچ ءَ پسنی شہر ءِ یک روڈے، ڈبل وے روڈ آ استے، آئی آ کینسل کنگ بوتا۔ گوادر ءِ جیونی ءِ بوائز کالج ءِ تنیا کار شروع نہیں۔ اے یونیورسٹی کہ ادا بنتا، ایشی ءِ 3 سال ءِ جدوجہداں چہ رند اے اتکا او یک طریقہ کارے است ایش ایں کہ آ گوشاں کہ ہمودا ما یونیورسٹی دیں کہ اودا اسٹوڈنٹ بہ بی۔ گوادر ءَ ہچو اسٹوڈنٹ نہیں۔ گڑا ہشت کالج ءِ منظوری ما کنائینتا تا او پدا آہانا کنونس کتا کہ ادا ہرچ کالجاں چہ 200 مردم بے، 1600 اسٹوڈنٹ سال ءَ رسی، نوں یونیورسٹی ءِ منظوری گتا۔ او استے جیونی ءِ بوائز کالج ءِ کار ءِ دارگ ءِ ما شدید الفاظ ءَ مذمت کئی۔ من گوشی جیونی ءِ بوائز کالج کار جلد از جلد شروع بکن۔ ہمے پیما اے کہ ریزورٹس داشتگاں، اشانی بھی ما مذمت ءَ کنیں۔ پسنی ءِ منی اسٹیڈیم ڈے نائٹ فٹبال ءِ ایشی ءِ 80% کار مکمل ایں و کار داشتا۔ ہمے پیما کہ غوث بخش بزنجو گراؤنڈے یا کرکٹ گراؤنڈے، آ چدو خوبصورت ترین گراؤنڈے بنائینگ ءِ مئے پروگرام بوتا۔ ہر تحصیل ءَ فٹسال گراؤنڈ استے، نوجوانانی واسطہ استے بنائینتا۔ اے مختصر مئے کار ءَ۔ او اورماڑہ ءَ روڈ داتا، اورماڑے ہاسپٹل ءَ را 5 کروڑ روپئی داتا، بوائز کالج ءَ را 8 کروڑ روپئی داتا، گرلز کالج ءَ را 8 کروڑ روپئی داتا، آپ ءِ واسطہ 1 کروڑ روپئی ءِ ٹینکی استے بنائینتا۔ شما مرچی منا صحافی ءَ، مئے پریس کانفرنس ءَ چہ رند شما صحافی منا گوادر ڈسٹرکٹ ءِ یک انچیں علاقہ ءَ منا بگوشے، یک یو سی اے بہ بی یا یک ٹاؤن یے وڑیں منا بگوشے کہ اودا مئے دورا کار نہ بوتا۔ کلانچ ءَ پیمیں جاگہ ءَ بجلی داتا، 72 کروڑ روپئی منظور ایں کہ گوادر ءَ استیں انڈر گراؤنڈ کیبلنگ بہ بی۔ ادا اے انو سی پیک ءِ استیں ڈسٹرکٹ ءَ زمستان کہ بی، نمب کہ بی، ٹرانسفارمر بن کناں۔ ایشی ءِ حل ہمیش under ground cabling. Under ground cabling ءِ واسطہ 72 کروڑ روپئی استیں منظور ایں و پیسہ ریلیز بوگا نیاں۔ او ہفتگی بوتا، پسنی ءَ آپ نہ بوتا۔ من مرچی ایس ڈی او ءَ را گپ جتا، آئی ءَ گوشتا کہ 2 ماہ مئے آپ ءِ بل استے داشتگا۔ مارا آپ ءِ ڈیزل ءِ بل مارا چہ کوئٹہ ءَ رسگا نیاں۔ من گوشیں کہ اگاں استیں سی ایم مئے گوادر ءِ گیں، مئے استیں موجودہ ڈپٹی سی ایم ءَ گوشاں، بلے من گوشیں مئے سی ایم ءَ، آئی ءِ تعلق گوادر ءَ ایں۔ اگاں آ مئے استیں آپ ءِ بلاں ٹیم ءِ سرا کنائینت نہ کاں، گڑا اے استیں چے ترقیاتی کار کاں؟ او میا بارڈر ءِ حوالہ ٹریڈ ءَ اگاں شما بگرے، بارڈر ءِ توکا امیگریشن ما پچ کنائینتا۔ بارڈر ءَ ساری ءَ فروٹ امپورٹ ایکسپورٹ نہ بوتا۔ انو کوارنٹین ءِ اودا سسٹم موجود ایں، فروٹ امپورٹ بھی بوگا ایں، ایکسپورٹ بھی بوگا ایں۔ او مئے ٹارگٹ نوں ہمیش ایں کہ مئے بارڈر ءَ استیں، مرچی ما گپ جتا کہ ٹرانزٹ ءَ بھی پچ بکنے۔ اے استیں پورٹ ءِ حوالہ ءَ۔ گوادر پورٹ ءَ اے ہرچی کہ وی باکس سسٹم نہ بوتا، کمپیوٹرائز نہ بوتا، اے بھی مئے گورنمنٹ ءَ کنائینتا، ایشی ایس آر او بھی مئے گورنمنٹ ءَ کشتا۔ گپ ایش ایں، مئے ٹارگٹ ایش ایں کہ گوادر ءَ مئے سی پیک کامیاب بہ بی، مئے ادے مردمانی ہیومن ریسورس ڈیولپ بہ بی۔ 23 مردم انجینئرنگ یونیورسٹی ءَ ما بغیر میرٹ ءَ گوادر ءِ کوٹہ حساب ءَ ما ایڈمیشن کنائینتا۔ 23 مردم۔ او اے مئے ٹارگٹ ایں کہ سی پیک کامیاب بہ بی۔ ہمارا ٹارگٹ یہ ہے کہ سی پیک کامیاب ہو، جلد از جلد ہو۔ ہمارے جو روڈز ہیں، کنیکٹیویٹی ہے، وہ جلد از جلد ہو۔ یہاں کا بجلی کا جو معاملہ ہے، یہ بھی اسلام آباد میں ہم لوگوں نے پریس کانفرنسز کیے ہیں، ٹی وی میں انٹرویوز دیے ہیں۔ چیمبر کے حوالے سے اپنے چیمبر کے، میں اس وقت چیمبر کا صدر تھا، اپنے دفتر کو استعمال کیا، فیڈریشن چیمبر آف کامرس کے پریزیڈنٹ کے ساتھ پرائم منسٹر سے جا کے ہم ملے اور وہاں پہ پرائم منسٹر نے حکم دیا یہ اپنے منسٹر کو، عمران خان نے، کہ اور اسٹینڈنگ کمیٹی کے جو ہمارے سینیٹرز ہیں ان کے ساتھ ہم گئے اسٹینڈنگ کمیٹی میں، پوری اسٹینڈنگ کمیٹی کو ہم نے خود میں نے بریف کیا اور کہا کہ یہ جو ہے ہمارا نیشنل گرڈ سے ہم کنیکٹ ہو جائیں۔ اور نیشنل گرڈ میں اس وقت جو پیسے الوکیٹ کیے گئے تھے وہ کم تھے، وہ بھی ہم نے بڑھوائے ہیں۔ ایف ڈبلیو او کو کام ملا ہے اور 2 سال میں نیشنل گرڈ سے کو کنیکٹ کر دیں گے۔ اور ہم نے آج بھی احسن اقبال سے یہ بات کی کہ اس پروجیکٹ پہ کے جو پیسے ہیں ان کو نہ روکیں یہ نئی حکومت۔ اسی طرح ایم 8 کے حوالے سے بھی ہم نے بات کی۔ یہاں پانی کے بحران کے حوالے سے ڈوسی ڈیم ہماری حکومت میں بنا، شنزانی ڈیم بن رہا ہے اور شیزنک ڈیم کی منظوری لی ہے، مگر پیسے ابھی تک ریلیز نہیں ہوئے ہیں۔ تین ڈیموں کی فزیبلٹی بن چکی ہے۔ تو بات یہ ہے کہ ہم یہاں پہ ترقی چاہتے ہیں۔ ہماری تحریک کا مطلب، کا نام جو ہے ترقی دو تحریک ہے۔ ہم یہاں پہ سی پیک اور بزنس کی کامیابی چاہتے ہیں اور دنیا کا کوئی بھی انٹرنیشنل انویسٹر جو بھی ہمارے پاس بلوچستان میں، خصوصاً گوادر میں سی پیک میں انویسٹمنٹ کرے، ہم اسے ویلکم کرتے ہیں۔ ہماری تحریک یہاں ترقی کی تحریک ہے۔ ہم چاہتے ہیں یہاں پہ ٹورزم بڑھے، ہم چاہتے ہیں ماہی گیری کی صنعت آگے جائے، ہم یہاں چاہتے ہیں یہاں کاروبار ہو، ہم چاہتے ہیں کہ پوری دنیا کے انویسٹر گوادر میں آئیں اور گوادر کے لوگوں کی ایک شراکت داری ہو ان کے ساتھ۔ اور ہم یہ چاہتے ہیں کہ گوادر کے جو عام لوگ ہیں، یہاں کے ماہی گیر ہیں، وہ فشری سیکٹر میں ایڈجسٹ ہو، یہاں کے جو نوجوان ہیں ان کو اس طرح کی تعلیمی سہولت ملے کہ جس طرح تربت اور پنجگور کے لوگ سی ایس ایس کر رہے ہیں، تربت اور پنجگور کے نوجوان بلوچ لڑکے اور لڑکیاں میڈیکل میں اور انجینئرنگ میں اپنا نام کر رہے ہیں، گوادر ڈسٹرکٹ کے لوگ بھی سی ایس ایس آفیسر بنیں۔ اور یہ جو یونیورسٹی ہے، اگر اس کے قیام میں ہمارا رول ہے، اگر گوادر کی عوام نے ہمیں موقع دیا، اس کو ایک انٹرنیشنل یونیورسٹی کے اسٹینڈرڈ پہ لے کے جانا ہمارا مشن ہے۔ یہاں پہ تعلیم، نوجوانوں کے لیے کھیل، منشیات سے دوری اور ٹریڈ، بزنس، سی پیک، پورٹ کی کامیابی اور عام لوگوں کو بنیادی سہولتیں، اور جب یہاں پہ بزنس اور انویسٹمنٹ آئے گا تو اس میں زیادہ سے زیادہ لوکل لوگوں کو روزگار کی سہولت اور کاروبار میں بھی شراکت داری۔ یہ ہمارا ایجنڈا ہے۔ ہمارے تحریک کا جو ہم نے 3 سال سے، اور ایک بات آپ تمام دوستوں سے میں واضح کرنا چاہتا ہوں، لوگ آتے ہیں الیکشن میں، پہلے باتیں کرتے ہیں بڑی بڑی، اور جو لوگ اس وقت، جو گروپ، جو ترقی دشمن گروپ یہاں برسر اقتدار ہیں، وہ لفاظی کر کے، اور جو سی پیک کے بھی خلاف ہیں، انہوں نے، میں سمجھتا ہوں، 30-35 سال میں الیکشنوں کے دنوں میں بڑے بڑے وعدے کیے اور رزلٹ نہیں دیا۔ ہم نے 3.5 سال میں پہلے ترقیاتی کام کرائے، اس کے بعد اب میدان میں اتر رہے ہیں۔ ہم کام کرنے کے بعد، اپنی کارکردگی دکھانے کے بعد عوام کے پاس جا رہے ہیں۔ ایک طرف اور لوگ، اور یہ بات بالکل غلط ہے، یہ بات بالکل غلط اور پروپیگنڈا ہے کہ ڈاکٹر مالک نے ترقیاتی کام کیے، لوگوں نے اس کو مسترد کیا۔ لوگ ابھی بھی اس کی ترقیاتی کام کو مانتے ہیں۔ ہم نے یہاں پہ ترقیاتی کام کیے جو ہر تحصیل اور ہر ٹاؤن میں، ہر یو سی میں ہمارے بندے کھڑے ہیں۔ ہماری پارٹی اتنی مضبوط پارٹی نہیں تھی کہ ہم ایک صرف دیکھیں، یہاں پہ جو فرسودہ پرانے سیاسی ٹھیکیدار ہیں، وہ اتنے کمزور ہو چکے ہیں کہ وہ سب متحد ہو گئے ہیں۔ ہم لوگ تو نئے سیاسی لوگ ہیں، ہم اکیلے پورے ڈسٹرکٹ میں ان سب کا مقابلہ کر رہے ہیں۔ تو اس کا مطلب یہ ہے کہ لوگ ہوں، عوام ہو، وہ یہ دیکھتی ہے کہ کون لفاظی کرتا ہے اور کون کام کرتا ہے۔ ہمارے کونسلر گئے ہیں اور ہم نے بولا ہے، ہمارے پاس لوگوں کے دینے کے لیے پیسہ نہیں ہے، مگر یہاں گھر گھر میں ہم نے پانی پہنچایا ہے۔ یہاں پہ جو کالجز اور ہاسپٹلوں کا میں نام لے رہا ہوں، ان کی دیواریں کھڑی ہو چکی ہیں۔ اور یہی ہمارا ایجنڈا ہے۔ ہمارا ایجنڈا ترقی ہے، ہمارا ایجنڈا خوشحالی ہے، ہمارا ایجنڈا یہاں کے لوگوں کی اور اس ملک کی معاشی حالت کو بہتر کرنا ہے۔ یہ ہمارا ایجنڈا ہے۔ اور ہمارے تحریک کا نام ترقی دو تحریک ہے، اور چونکہ ہمارا عوام سے تعلق ہے، یہ عام لوگوں کی پارٹی ہے، عام لوگوں کا پینل ہے اور غریبوں کا پینل ہے۔ ہمارا عوام سے تعلق ہے، اس لیے ہم نے اپنے اس پینل کا نام عوامی پینل رکھا۔ اور ہم میدان میں اس امید کے ساتھ اترے ہیں کہ گوادر کے پڑھے لکھے لوگ، گوادر کے باشعور لوگ، گوادر کے آفیسر طبقہ، گوادر کے اسپورٹس مین، گوادر کے ماہی گیر، یہ ہمیں سپورٹ کریں گے۔ ہم نے یہاں ماہی گیروں کی بھی خدمت کی ہے، ہم نے یہاں پہ تعلیم کی بھی خدمت کی ہے، ہم نے بچوں کے اور فیملیز کے لیے پارکس بھی بنائے ہیں، ہم نے یہاں پہ روڈز بھی بنائے ہیں، ہم نے یہاں کے جو بڑے منصوبے ہیں، بجلی کے ہو، نیشنل گرڈ سے کنیکٹ کرنا ہو، اس میں بھی ہماری جدوجہد شامل ہے۔ اور یہاں کا جو سب سے بڑا مسئلہ ماسٹر پلان کا تھا، وہ بھی ہم نے حل کیا۔ تو ہم میدان میں اترے ہیں اور اس امید سے اترے ہیں کہ یہاں کا پڑھا لکھا اور باشعور طبقہ پورے ڈسٹرکٹ میں ہم کو سپورٹ کرے گا اور انشاءاللہ 29 تاریخ کا سورج، یہ جو 3.5 لاکھ، 3 سال ہم نے محنت کی ہے، اس کا 29 تاریخ کا جب سورج غروب ہوگا تو گوادر میں نوجوانوں کا، نئے سیاستدانوں کا ایک نیا سورج طلوع ہوگا۔